سرخط مهمترین خبرها: یک ساکن کلا بعدی بازداشت از سوی پلیس جان داده است. 60 روز به قید. جزئیات سازشنامه تاجیکستان و قرقیزستان. و یک آموزگار در ازبکستان برای تحقیر پیامبر اسلام حبس شد. سلام بینندگان عزیز، برنامه نوید بامدادی است که از استودیوی دوشنبگی رادیوی آزادی تقدیمتان می شود. امروز 14 ینور سال 2026 است. یک ساکن شهر کولاب را که در بازداشتگاه ناحیه سینای شهر دوشنبه به طور شبهه برانگیز جان باخته است، روز 12 ینور در زادگاهش به خاک سپردند. مقصود جان سیدف، ساکن 36 ساله شهر، را روز 8 ینور کارمندان شعبه دوم کارهای داخلی ناحیه سینای پایتخت در کولاب بازداشت کرده و دوشنبه آوردند. یک منبع از اداره پلیس ناحیه سینا روز 13 ینور در صحبت با رادیوی آزادی گفت دادستانی مرگ این ساکن کولاب را همچون مرگ بر اثر شکنجه تحقیق می‌کند و 2 نفری که در بازداشت او نقش داشتند بازپرسی می‌شوند. با گفته این همصحبت ما هنوز خلاصه نهایی تفتیش معلوم نیست و با دسترس کردن نتیجه‌های تشخیص شاید تصمیم گیرند که عیب اعلان شود یا نه. مقامات تفتیشاتی و ریاست وزارت کارهای داخلی در شهر دوشنبه این حادثه را شرح ندادند. با گفته منابع رادیوی آزادی، این جوان با گمان فروش مواد مخدر نوعی کریستال بازداشت شده است. در ریاست کارهای داخلی شهر کولاب گفتند که خلاف مقررات کارمندان ملیسه ناحیه سینا به آگاهی آنها در شهر عملیات انجام دادند و آنها هیچ چیزی در این باره نمی‌دانند. نزدیکان مقصود جان سیدف از صحبت با رادیوی آزادی خودداری کردند. چندی از دوستان او در صحبت تلفنی گفتند که در بدن او آثار شکنجه دیده میشد و انگشتان پای و دستش سوخته بودند. شاهدان میگویند که جسد مقصود جان سیدف را از دوشنبه آورده زود به خاک سپردند. این بار اول نیست که بازداشت شدگان در اداره‌های پلیس به طور مرموز جان می‌دهند. رادیوی آزادی با سازشنامه میان تاجیکستان و قرقیزستان درباره بودوباشی شهروندان دو کشور شناس شد که 8 ینور در مجلس نمایندگان تصویب شد. بر اساس این سند شهروندان تاجیکستان و قرقیزستان می توانند که بدون قید در کشورهای همدیگر تا 60 روز زندگی کنند. اگر بودوباش شهروندان دو کشور از 60 روز بیشتر باشد، پس آنها باید خود را ثبت نام کنند. سازشنامه سال 2018 امضا شد و 9 ینور امسال در مجلس نمایندگان تاجیکستان تصدیق گردید. عبدالرحمن علمشاهزاده، معاون اول وزیر کارهای داخلی تاجیکستان، در حضور وکیلان گفت سازشنامه بر رشد من بعد مناسبت‌های دوستانه میان تاجیکستان و قرقیزستان مساعدت می‌کند. تاجیکستان و قرقیزستان تا اول سال 2025 به سبب دعوا سر مرز و قلمرو مناسبت‌های خوبی با هم نداشتند. یک آموزگار 21 ساله را در ولایت سمرقند ازبکستان با اتهام برانگیختن عداوت دینی و مذهبی به مهلت 12 شبانه روز حبس کردند. در این باره نشریه گزیته یوز با تکیه به قرار دادگاه خبر داده است. آموزگار جوان را بعد آن به جوابگری کشیدند که روز 3 دکتر در یک کانال تلگرام درباره محمد پیامبر مسلمانان بد و یا کودک آزار گفته است. کاربرانی که این گفته‌ها را دیدند از مقامات خواستند که او را جزا دهند. روز 9 ینور مقامات امور داخلی تلفن این معلم را سنجیده معلوم کردند که مؤلف این حرفها او بوده است. خود همان روز مرافع دادگاهی برپا گردیده با او امر دادند که برای خراجات حبس 741,000 سوم یا $61 پرداخت کند. برمیگردیم به خبرهای تاجیکستان. وزارت نقلیات کشور برای تهیه لایحه تعمیر راه عینی کوهستان مسجد با یک شرکت کویتی سازشنامه امضا کرده است. با گفته این نهاد، شرکت مشورتی نرکو کانسالتنس یک جا با پژوهشگاه لایحه‌کشی انشاءات‌های نقلیاتی وزارت نقلیات با تهیه لایحه تعمیر راه عینی کوهستان مسجد شروع کردند. مقامات گفتند طبق لایحه راه مذکور در 2 قسمت و با درازی عمومی 162 کیلومتر تجدید یا بازسازی می شود. قسمت اول از ناحیه عینی تا مرکز ناحیه کوهستان مسجد دهه مهران با درازی 80 کیلومتر و قسمت دوم از مرکز ناحیه کوهستان مسجد تا دهه دهیساری همین ناحیه با درازی 82 کیلومتر طول خواهد کشید. در طول راه بنیاد 27 پل ماشینگر و 405 قبور آبگذر به نقشه گرفته شده است. آمده است در خبر رسمی. راه کوهستان مسجد عینی یک از راه‌های دشوارگذری تاجیکستان میباشد که سالهای 60 عصر گذشته ساخته شده، یگان بار تعمیر کلی نشده است. این راه یک از مسیرهای اساسی انتقال کارتوشک و انگشت به شهر دوشنبه و دیگر منطقه‌های تاجیکستان میباشد. ساکنان این منطقه شکایت دارند که از سبب خراب بودن راه 60 کیلومتر را در 5-6 ساعت عبور میکنند. هزاران ساکن شهر کیف پایتخت اوکراین روز جمعه 11 ینور در پی حمله گسترده روسیه به برق و گرمی ماندند. در چنین شرایط ساکنان محلی راههای مبارزه با سردی را جستجو میکنند. نظام انرژتیکی اوکراین در زیر حمله‌های پیوسته روسیه با مشکلات جدی روبرو است. گزارش خبرگزاری رایترز را همکارم علیشیر ظریفی تقدیم میکند.
сергей приштовский сокини 85-солаи украина барои таъмини об дар хонааш барфро дар сатил об мекунад. хонаи ӯ дар пайи ҳамлаи нерӯҳои русия хароб шуд ва ин мард дигар на об дорад на гармӣ. پیش از حمله همش خوب بود. آب گرم داشتیم. همه چیز داشتیم. تا وقتی که نظام گرمیدهی دوباره فعال نشود، من مجبورم که با لباسهایم خوب کنم. дар ҳолати монанд ба ин хонаи галина турчин дар шаҳри киев сахт зарар дидааст. хонаи ин зан ҳам барқ ва гармӣ надорад. ин баллони хурди газ аст. мо инро барои гарм кардани хона истифода мебарем. имрӯз мо ягон хӯрок омода мекунем. барои он ки 2 рӯз шуд чизе надорем ки ғизо пазем. рӯзи 9 январ русия бо паҳбод ва мушак ба зеристгоҳҳои барқии шаҳри киев ҳамла кард ва як қисми пойтахти украина бе гармӣ ва рӯшноӣ монд. нахуст вазири украина дар телеграм навишт як ҳафтаи ахир 44 ҳамлаи русия ба зеристгоҳҳои барқӣ ва иншооти муҳим сабт шудааст. ба гуфтаи президент Владимир Зеленский, барқарор кардани зеристгоҳҳои барқӣ мушкил аст, бахусус дар минтақаҳои назди марзӣ. рӯзи якшанбе 11 январ як қисми сокинон зиёда аз 50 соат бебарқ монданд. онҳо дар маркази тақсими ёриҳои башарӣ ҷамъ шуданд, то телефонашон қувва гирад. дар ин ҷо ҳаво 12 дараҷа сард аст. Зеленский рӯзи якшанбе гуфт, Русия қасдан мунтазири сард шудани ҳавост, то мардуми Украинаро дар шароити бад гузорад. Москва ба ин ҳарфҳо посух надодааст. зимистони чоруми ҷанг метавонад барои Украина сардтарин ва ториктарин бошад, зеро осебҳои дарозмуддат низоми энергетикиро ба ҳолати варшикастагӣ мерасонад. همه چیزی که میخواهند و میخواهید در اینجا هست. تازه‌ترین اخبار، گزارش‌های ویدیویی، شرح حادثه و تحقیقات ژورنالیستی. زمینه رادیو آزادی را نصب کنید و همه این را با انگشت زدن به تلفن هوشمند خود به دست بیارید. پرزیدنت ایالات متحده آمریکا دونالد ترامپ روز سه‌شنبه 13 ینور از ایرانیان دعوت کرد که اعتراضهای خود را ادامه دهند. ترامپ در پیامش به مردم ایران وعده داد که کمک در راه است، اما جزئیاتی بیشتر نداد. رئیس جمهور آمریکا همچنین خبر داد که همه واخوری‌ها با مقام‌های ایرانی را تا زمان قطعی کشتن اعتراضگران لغو کرده است. دونالد ترامپ دعوت کرد که نام قاتلان و شکنجهگران باید معلوم شود و آنها بهای سنگین خواهند پرداخت، گفت از پرزیدنت آمریکا. با گزارش رسانه‌ها اظهارات دونالد ترامپ نشان از تغییر موقع ایالات متحده در روزهای اخیر است. روز دوشنبه 12 ینور کارولین لیویت سخنگوی کاخ سفید گفت راه‌های ارتباط دیپلماتی با تهران باز است. خود دونالد ترامپ 11 ینور با خبرنگاران گفته بود که رهبران ایران می‌خواهند با واشنگتن مذاکره کنند. آژانسی خبری فعالان حقوق بشر که قرارگاهش در آمریکاست، روز 13 ینور گفت در جریان اعتراضهای اخیر در ایران 2003 نفر کشته شدند. خبرگزاری رایترز هم در تکیه به منابعش در مقامات ایران شماره کشته شده ها را قریب 2000 اعلام کرد. بخش یک روز تاریخ است که مهمترین تحولات تاریخی در روز 14 ینور را فرا می‌گیرد. 14 январи соли 1939 дар душанбе нахустин маркази зилзиласанҷӣ таъсис шуд ки барои назорат ва пешбинӣ таконхӯрии замин муҳим дониста мешавад. хоки тоҷикистон зилзилахез мебошад ва аз он замон то кунун мавриди омӯзишу таҳқиқоти донишмандон қарор гирифтааст. таърихи тоҷикистон шоҳиди зилзилаҳои офатбори зиёда шудааст. соли 1939 дар шаҳри хуҷанд нахустин корхонаи истеҳсоли пойафзол ба кор шурӯъ кард ки яке аз 5 чунин корхона дар тоҷикистон буд. ин корхонаҳо ки дар давраи шӯравӣ на камтар аз 11 миллион ҷуфт пойафзол истеҳсол мекарданд, тавони таъмини аҳолии маҳаллиро бо пойафзоли босифати чармӣ доштанд. солҳои охир танҳо 2 корхона бо истеҳсоли пойафзол машғул аст ки эҳтиёҷоти аҳолиро бароварда намекунад. аксар сокинон маҷбуранд пойафзоли дастрас ва пастсифати сохти хориҷӣ асосан чиниро бихаранд. рӯзҳои 14 то 28 январи соли 2017 дар шаҳри нью-ҷерси амрико намоишгоҳи наққошиҳои рассоми тоҷикистонӣ Владимир Глухов баргузор шуд. 22 наққошии Глухов ки бо илҳом аз табиату рангҳои Тоҷикистон офарида шуданд, бозгӯи даврони гузаштаву имрӯз будааст. Глухов ки то охири умр Тоҷикистонро модари худ меномед, худро бо ифтихор парвардаи мактаби наққошӣ Зуҳур Ҳабибуллоев ва Алексей Бесперцев муаррифӣ кардааст.
صبح امروز در بانک تجارتی تاجیکستان 1000 روبل روسیه به 115-116 سامانه برابر است. 100 دلار آمریکایی باشد تا 928-930 سامانه ارزش دارد. قرب رسمی بانک ملی تاجیکستان برای 14 ژانویه چنین تعیین شده است. بینندگان عزیز، این آخرین بخش در برنامه نوید بود. لطفاً نظر و پیشنهادهای خود را با ما نویسید. تا فردا، خدا نگهدارتان.